جعفری صاحب ساݙے نال موجود ہن، اساں انہاں کول پچھوں کیا دستخطی مہم دے نال سرائیکی وسیب دے صوبے دے حوالے دے نال یا سیکریٹریٹ دے حوالے دے نال کیا اثر ہوسی؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ جھوک ٹی وی دا بہت شکریہ کہ انہاں ساݙے خیالات دا اظہار کیتا، اور ایہدے نال نال میں ایہہ آکھݨا چاہساں کہ سب توں پہلے تاں میں موجودہ گورنمنٹ نال ایہہ مطالبہ کرݨا چاہساں کہ او جیویں کسے شاعر نے آکھیا ہے کہ دامن پہ کوئی داغ، نہ خنجر پہ کوئی چھینٹ، تم قتل کرو ہو کہ کرامات کرو ہو۔ بزدار صاحب، ایہہ تساں کیا کھلواڑ کریندے رہندے ہو اس قوم نال؟ ایہہ مذاق بند کیتا ونڄے اور ملتان ہی اس سیکریٹریٹ دا جیڑھا ہے نا، او ساݙا بیسک مطالبہ ہے اور ایک خود مختار صوبے دا مطالبہ ہے، صرف سیکریٹریٹ دا مطالبہ نہیں ہے۔ اور بزدار صاحب اور عمران خان صاحب، تہاݙی جنم بھومی ایہہ وسیب ہے، ہٹ کے تساں وسیب ہی آوݨا ہے، اس دا خیال رکھیا ہے۔ اور اس وسیب نے تہانوں عزت دتی ہے، اس وسیب نے تہانوں مان دتا ہویا ہے، اور ایہدے نال مت کھلواڑ کرو۔ ایہہ نہ ہووے کہ قوم تہاݙے خلاف نکلے سڑکاں تے اور تہانوں اس وسیب دا سامݨا کرݨا مشکل ہو جاوے۔ اور ایہدے نال نال میں دوسرے جیڑھے ساݙے سرائیکی تحریک دا، سرائیکی وسیب دے حوالے نال جیڑھے ساݙے دوسرے ارکان اسمبلی ہن، میں انہاں دے نال ہی مخاطب ہووݨا چاہساں کہ انہاں نوں ایہہ آکھساں کہ کعبہ کس منہ سے جاؤ گے غالب، شرم تم کو مگر نہیں آتی۔ شرم آوݨی چاہیدی انہاں سرائیکی وسیب دے تمام ارکان اسمبلی نوں کہ جیڑھے صرف ایک طارق بشیر چیمے دے اڳوں وک ڳئے ہن۔ کتنی ایک طاقت ہے اوہدی، اور او ایک متعصب اور فراڈیا انسان ہے، جیہدی وجہ توں بلیک میل ہو کے ایہہ پورے سرائیکی وسیب دے نال کھلواڑ کریندے پئے ہن۔ اور ہٹ کے تساں اسے وسیب وچ آن کے ووٹ لوݨے ہن، اور تسی کس قیمت تے ویچے ہے؟ کم از کم ایہہ تاں ݙسو، تہانوں اگر عزت دتی ہے تے اس وسیب نے دتی ہے، تہانوں اگر مان دتا ہے تے اس وسیب نے دتا ہے، اور کئی صدیاں توں دیندا آندا ہے، لیکن تہانوں شرم نہیں آندی پئی۔ اڄ تسی اس ملتان، جیڑھی تہاݙی دھرتی ماں ہے، اوہدے نال تساں کھلواڑ کر کے ملتان نوں ویچ چھوڑیا ہے۔ بس میں ایہو آکھساں کہ اس قوم کولوں ݙر ونڄو، ایہہ قوم اگر سڑکاں تے نکل آئی تاں تہانوں شاید اس وسیب تے قدم رکھݨ دی جاہ نہ ملسی۔ بہت شکریہ جی۔ جی ناظرین، ساݙے نال S D P Saraikistan Democrat party دے قائم مقام سیکرٹری، جوائنٹ سیکرٹری جناب جعفری صاحب ساݙے نال موجود ہن تے انہاں دا آکھݨا ایہہ ہئی کہ وزیر اعلیٰ صاحب، وزیر اعظم صاحب، برائے مہربانی، ایہہ اوہو سرائیکی وسیب ہے جنہاں نے کل تہاکوں ووٹ ݙے کے تہاکوں حکومت ݙتی، اور اڄ تساں انہاں دے نال اگر انصاف نہ کریسو تو دوبارہ سرائیکی وسیب دے چوں تساں ووٹاں دی امید نہ رکھیسو، بلکہ دوبارہ سرائیکی وسیب دے چ لوگ پی ٹی I دا ناں گھنݨا وی گوارا نہ سمجھسن۔